ودي موضع قريب لوي عالم دين شعب العزيز محدث دي علوي لوي عالم دين دي شويرا دي قرآن دير خدمات دي كده اے مسلمانان و ترجمان ہوئی بری صغیر پاک و ہند کے اے مسلمانان و ترجمان شاہ عبدالعزیز محدث دہلوی دا دہلی کی وائسرائے ناستا او اگر وائسرائے دا یوی صحیح پدری راگ لو وہ دوے جے مسلمانان ہو کے چوکستا چے ماں سرا خبری ہوگی ماں سرا منظرہ ہوگی وایسرائے ورتے جے بدری پد دوار کی دی مسلمانانو ترجمان اے مسلمانانو مشر شاہ عبدالعزیز محدث دی لوید اے تا پیغام بزغت امیر کو کہ اگر تا پیغام قبول کو دی رکھا او کہ اگر تا پیغام قبول نہ کرلو اے بدری تا میدان گٹھلے دا وایسرائے دہلی کے ناس تو شاہ عبدالعزیز محدث دہلوی دے اطلاع ورہ سولا شاہ عبدالعزیز تدے مسلمانان و ترجمانی تدے قرآن خادمی تدے حدیث و خادمی تدے پیغمبر وارثی یہ سبھی پدری رکھ لے رہا وہ نظارہ تھا سر بول دلیل تو تیار ہے کہ نہیں تیار شاہ عبدالعزیز محدث دہلوی دے جی لب بھائی حاضر میدان مقرار گئی ریز وٹا گئی وقت مقرار کرو ریز مقرار کرا دنیا مخلوق را گلو یہودیان را گلو عیسیان را گلو ہندوان را گلو مسلمانان را گلو زگر جی پا امت کے دا لویا مارکا اور لویا منظر آگا پدری جی میدان در آگلو عیسیان و مشر ہو یا غی امام ہو یا غو پیشوا ہو شاہ عبدالعزیز محدث دہلوی تشریف فرما شو پدری اعتراضات روانی تھا چونکہ امام محترم علی اعتراضات و نمخ کے خبری لسان پہ اور بکار دی دے عیسیان و عقیدہ دے حضرت عیسیٰ علیہ السلام کو بارے کی دادا چی یہودیان و شہید کرے دا بے آگے نبات حال آسمان تک جو لے دا خوئی دا قتل دا ایمون مسلمانان وکی دا عیسیٰ علیہ السلام کو برے کی دادا چھے نئے یہودیانو قتل کرائے نئے پنسے کرائے بلکہ اللہ رب العزت سمان دا خیر علیہ دا دا اسی یہودیانو برے شبہ ہو ما قتلوہ و ما صلبوہ ولیکن شبیہ لہو نئے قتل کرے دا نئے پرسی کرے دا شبہ پیدا شاہ دا یو جسوس اور واسطہ ورو عیسیٰ علیہ السلام یہ کمرے کی دا اگر جسوس دیوی تھی مشتالات راڑا یہودیان وی رہنو عیسیٰ علیہ السلام اللہ رب العزت جبرائیل علیہ السلام کو اسی دیے سرا پو کمرے نیخ کی زوال دا سمان تھا آئے دای مرگری بنی اللہ رب العزت عیسیٰ علیہ السلام شکل واچو ولو نو دای خبر تنگوی او مرگرائی قتل کو نو جکنہ بار رہو اترو نو دایوی جی کمول خپل مرگرائی قتل کرائی وی پہ عیسیٰ علیہ السلام چشو او کمول عیسیٰ علیہ السلام قتل کرائی وی پہ مجھے مرگرائی چشو ولیکن شبی اللہ شبہ پیدا شو دا کے دا عیسیانو یاد لرائی مولا کے دا یاد لرائی او جی راغلو پدری چیئی پدری سوال داؤں کو یا شاہ عبدالعزیز بلے او مسئلہ ازدہ کا خبر بات کے ہو جب خبری پوری مولا عقیدہ دادا چھے حضرات انبیاء علیہ السلام پو قبرونو کے حیات برزخی سر ازم دی دی شہداؤں پو برے کہ اللہ رب العزت قرآن کے فرمائی دو تا مڑی مائے دوی تا برزخ زندگی کی دیر اعلیٰ خیات تا لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تجهل او جو شهداء جم دي دي پا اغی دنیا یو نو ای زون دا کہ اغیتا حیات برزخی ای نو نبی خود شہید نا دیر چگہ درجہ لری دی نبی حیات دی نبی جندون دی شہید نوی چھتا مرتبہ رہا او جی راغلو دا سوال ہوگو شاہ عبدالعزیز محدث دہلوی تشریف فرما دا وے شاہ عبدالعزیز دارت ویا
کربلا میدان کی خلج یزید لشکر ہو حضرت حسین رضی اللہ تعالی عنہ سرا دے قبیلے گرفتار کرو ہر طرف نے مخسرا وکڑلا اوپے پو بن کے خوراکے پو بن کرلو حضرت حسین سخت تکلیف حالات کے دا او وڑ وڑ بچیو سرا دے غم چگی وئی پتہ سے حالات کے اے شاہ عبدالعزیز تا سوا کی دا خدا دا چی پیغمبر پا قبر کی زمدائی دا پکار دا چی پیغمبر دی تا سو خدا دا سوال کرے ہوئے اے پروردگارا ایمان مسائے کر بنا میدان کی گرفتار دا یا اللہ مدد وکا ایمان مسائے گرفتار دا خدا مدد وکا شاہ عبدالعزیز تا نا دا سے ٹاک چکو گا نا دا سے ٹاک چی بدری زان بری پوئی نشو او میدان کی دا سے وطر رو رو شاہ عبدالعزیز محدث دی نبی تو فرمائی جی اے پدری پیغمبر علیہ الصلات والسلام اعلی تا دعاگان وکے دایل زمی جواب دای غلی کولو پیغمبر علیہ الصلات والسلام اعلی رب عزت سوال وکو اے پروردگارا کربلا میدان کی ایمان مسائے گرفتار دا اور ډیر په تکلیف کې دا مدد وکا لیکن اعلی رب عزت ورته فرمائی دا قوم ډیر ظالم دا دا قوم ډیر ظالم دا عیسیانو یو خبره بلا وا چې عیسیانو دا خبره کړی و چې عیسی علیه السلام خدای زوای دا الاعاذ بالله او موږ یې چې خدای زمن یا خدای لونا نشته دا لم یلد ولم یولد دوی ویلی عیسی علیه السلام خدای زوای دا شاہ عبدالعزیز محدثی دی لوی و تو فرمائی اے پدری نبی علیہ السلام خڑیر دعا گانے وکی کی من مزید آفوز وکا اے پروردگارا لیکن اللہ رب العزت ورد فرمائی اے پیغمبرا دا خوم دیر ظالم دا ایمان سوائے حضرت عیسیٰ علیہ السلام شہید کرے دا لیکن ما آغاتا نا پاچ نکڑلو چی پدری تیدا خبرہ وکڑا گنا نو پدری خو یقیناً پوزان کی نہ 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 وس والو زګه چې دای خدای ګڼل او چې دای خدای زوای دا او بل طرف ته دای عقیده و چې عیسی علیه السلام يهودانو قتل کړه دا نو عیسی علیه السلام په باری کې دای چې کوم عقیده وا شاه عبدالعزیز اغه ته ټاک ویر کو چې نبی اسلام خدای وګانی او کې خدای په ګوته ګوځي اے پیغمبرا دا ډیر سلیم قوم دا مخبل زوای ته نه دا بچ کړي اوس خدای خورشته د زینو خو پدری خلای چې تا کې دی تا ګورا چې خدای زوای دا به خدای خبر زوای چا نه دی بچ کوی اے خدای زوای تا سوی چې يهودانو قتل کړو او نبی علی السلام این مسیح مبارک په دعاګانی وکړي پدری سره دې جواب نو خلای پاتې شو ډایرک بل اعتراض کړي یموش پاکې دې بل اعتراض وکړي ایمونہ کی دادا جی عیسیٰ علیہ السلام اسمان کی زمدائی دا اخیری وقت کی برے گزیری دجال خلاف بو جنگ گئی اور دجال بو حضرت عیسیٰ علیہ السلام دلا سا مرداری اور نبی علیہ السلام پا قبر کے خوب بولے دا حیات برزخی میں دویلو آگا یہ دنیا جو زبردست حیات ہوتا سا بیتا زمدونو تا سا بیتا پدریو دیجی عیش عبدالعزیز دا پشتنا کون یو چوک دا چوک ډیر لیاری پکې لري شمال ته لیار لاړه دا جنوب ته لیار لاړه دا مشرق ته لیار لاړه دا مغرب ته لیار لاړه دا او دلته یو کس خوب ولای دا ایو ویش ناستا یو ملما راغلو مسافر راغلو نو هغه بو د ویش تړي نه پښتنه کوي کې د خوب ولي ته به انتظار کوي چې دا د خوب نه رچک شي شاه عبدالعزیز خوب نکته ورسېد مسلمانانو تعالی رب العزت علماء تعالی فراست ویل کړی شاہ عبدالعزیز محدث دیلوی مقصد ته ورسېدو چې د مطلب دادا چې عیسی علیه السلام تاسو ژوندای غړی پیغمبر علیه السلام خوب ولای غړی نو به خوب کار د چې تاسو مسافر امت راغلی یی عیسی علیه السلام په دین روان شي هغه نه پوښتنه وکړي چې هغه کوم دین به نه پغه روان شي
شاہ عبدالعزیز محدثی دہلوی وہ تو فرمائی اے پدری پتھوڑوں کے شو واورا دا مسافر چیرہ غلائے دا چوک بکینی کلچ خوب ولے دے خوب نرہ چکشی نو تا ناس سڑے اور دا مسافر سڑے بتھوڑا اگنا پوچھتے نو کی آج کو ملیار پہ نہیں پا آگے یاری بتھوڑا روان جی دو دو ویرو جی عیسیٰ علیہ السلام و سلام ویشتا خو عیسیٰ علیہ السلام جی دنیا تراشی دا مسافر امت عیسیٰ علیہ السلام بو حکم دین بنی جی پو دا قرآن چنن حفیظ سے پسینی کی محفوظ کرو عیسیٰ علیہ السلام پو دین بنی جی عیسیٰ علیہ السلام بو دی مسافر امت سرا پیوی لے رہے ہوئے چاہا دی نبی علیہ السلام دین دا چاہی تا قرآن و حدیث لے پدری پگے لیا نو چلے گا آخری لاڑو پپل طرف چونکہ دوی تا خدای کتاب ورکڑا عیسیٰ علیہ السلام تا کون کتاب انجیلو او مجھ تا خدای کتاب رکڑا ہے قرآن کریم نو دل تا کہ دیر عجیب چیلنج وکڑو اے شاہ عبدالعزیز مول پر ودہ گو میدان کے سب انجیل روانا اور تبھی اخور زوان تب قرآن روانے اور تبھی اخور زائے کا انجیل وسولو قرآن پاتش ولو تاسو دین پو حقی دا کا قرآن وسولو انجیل پاتشو ایمجا دین پو حقی دا پہ سلا پدیش بس پدری دا چلن جو علماء فرمائی جدہ دا چلن سکا کولو جدہ انجیل پسی کی مکل لگولی چاہی بنے اور اثر نہ کولو سکا دیر سڑاور چلن جو ہو قربان جنجی شاہ عبدالعزیز محدث دی لوینا چی دی نبی علیہ السلام وارستا آدھے ایمان نہ ڈک جواب ہے کہ اے پدری میدان در روزا اور بلگو اے قرآن اے خدای کتاب دا انجیل دے خدای کتاب دا اے خدای کتابون معزز دی اے خدای دے کتابون توہین بنا کو زب قرآن سے نے پورے نیسا تب انجیل سے نے پورے نیسے اور تب ویر دانگو کا تو وسولے زب پاتے شاں زب پا حکیوان تو پا باتی روے ہو کا زب وسولا تب پاتے شے تو پا حکیوے زب پا باتی روے پا بو ہیتر لزی کپر جی پدری میدان پریش دو پاگے لگی کہ پدری نام نشان نہ ہوگی مچ راگ لو پو دین بارے کے اعتراضات وکڑلو اللہ رب العزت شاہ عبدالعزیز محدث دی نبی پر شکل کے دی نبی علیہ السلام یو ورس پیدا کرلو اب اعتراضات ہی متوڑ کر جواب ویر کو اے سلام جانڈائے بڑے صغیر بندی بلندکڑا اے سلام جانڈا بلندادا بلندبوی وجہ صدا چھے دے علماء کم فرض منصبی کم ڈیوٹی دا اگے کے ذرا برابر کو تہی ند کڑی کتاب سنت اس دا کڑلو اگے قوم بجی بجی تو ورا سوالو اے زوان تو ورا سوالو اے بوٹا تو ورا سوالو اے نرینا تو ورا سوالو اے شزینا تو ورا سوالو انشاءاللہ دا علماء ہر میدان کی ولاد دی دلیل کو حوالے سرا قرآن حدیث بنی چوک عملہ کئی نشی کولے کراشی عملہ ہوا کی انشاءاللہ ترکی کا جواب ترکی سے ملے گا ایر کا سا جواب پتر سے ملے گا ضرور جواب ہوتا ملوی جی اللہ رب بولے ذر دے علماء ہوتا دا سے طاقت ویر کرائے دادے یہود ملیان ندی دادے سیان ملیان ندی دادے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورسان دی دور لکھا چنگی نبی علیہ السلام اخپل دین دے تحفظ دے پرا اخپل دین دے پلاولے دے پرا دیرے کور بنائی تیرے گڑے صحابہ کرام رگلو دیرے کور بنائی تیرے گے دو لباو الحمدللہ ملی تڑلی دی او پس سر کفن تڑلی دا ہر میدان کی کور بنائی تا تیار دی او قوم سر الحمدللہ ہر میدان کی اندر دی اول خبر خدا دا امام محترمہ چہ دا علماء دا دے عام و نور و کمون و غنے علماء ندی دا دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم وری صحیح دویم ایدائی فرض منصبی چلا ایدائی ڈیوٹی بچن ایدائی ڈیوٹی دا گدا جی اسلام بنے سوک عملہ کئی اگر مو توڑ کر جواب کئی او ایدائی ڈیوٹی دا چی خلقو تب قرآن شئی خلقو تب حدیث شئی خلق تب حق علیہ شئی خلق بدے غلط اور وجات ہونا خلق بدے غلط اور رسومات ہونا خلق بدے شرکیات ہونا خلق بدے چا بدغات ہونا رو باسی اور رنا بنی بھی کنے تسو گوری دا علماء چی دا علاقی کی نو شاید پدے علاقی کی دسے غلط غلط رو وجات ہوئی چی آغا اکل ہم نمنن
دا ډېر دي زیارتونو ته موږ تاسو خلک زیارتونو کې باباګان یقینا قابل قدر خلک دي هغه ته به دعاګانو ته ورسي دعا به ورته کوي چې پروردګارا او دو رحم وکا او دو فضل وکا یقینا دعاګانو ته ورسا ولیکن امام محترم ته وګوره خلکو دنیا خویو او زیارتونو لولو خلکو ګډان او زیارتونو لولو خلکو کچګي او زیارتونو لولو دا نظرونه دا ټول په زیارتونو خلکو خوړلو دا شرکو بیره څنګه چې نظر عبادت دا عبادت علانہ مسیوا فلچتی پر ندروا موج عبادت دا علانہ مسیوا فلچتی نکیلی نظر عبادت دا علانہ مسیوا فلچتی نکیلی دو علماء مشتا دا مسئلے بیان کی موجا تاسو رانا تر ویسو وخ بو وخ بانی کما مسئلہ غلط را غلی دا قوم کے غلط رواج دا قوم کی وہ غلط پلیسی دا قوم خبر کڑا دا ربی لان دینا دا سدلی ربی بنے بالکل وزیقہ پتبرگیو تا بھی دای دوی کار دا زکه چې نبی علیه صلاتو و سلام فرمایلی دی بهترین خلق پتاسو کې هغه دی خپل هم قران زده کی نورو ته قران وشي